یہ شعر احمد افغال کریں میر یعقوب بیگم ہر وقت کہ انچے بلوچ کے وقت یا کشک بھی بتاریخ بتامداریں جنگاں باید اشانی پشپد مردوں بغیر چشی آچے ہرچ کسی بھی باید چشی مردمہ تاریخ چوڑ کنک بھی برنام دنیا تو کا دا دنیا ہس باید یہ برنام زندگ بیان شعرا شاعر یعنی زندگ بکنے بلے ہما مردمی کی یعنی قدرت بھی تو شعر بے بندائنی بدست شعران. بسم اللہ الرحمن الرحیم. اول گویم ثنا بجل شانہ جہان داشتک جہان فاسفانہ خداوند قدرتانی لا مکانہ وطیں تنہا یکی یکو یگانہ تمام رہبر و روزی رسانہ وہی اتکل زمین از آسمانہ خدائے رازی آتا فنہانہ رسیتاں سید آخر زمانہ سرو کے رہبر پیغمبرانہ و ثبوتاں گپ منی پاکیں قرآنہ چہارین گوہران بزیب شانہ النبی دوست راضی امتحانہ بیچارے چون کو تک شومیں جہانہ گزشت آپی سریگیں سازمانہ نظر کو تک بزرگین مہربانہ من بلوٹ خالقہ امن و امانہ تو بدے توفیق منی لہریں زبانہ نی بزیران پنجگے کھل کے روانہ من نویساں دفتر شاعری بیانہ من کنا زندگ بلوچی داستانہ آیلانی گپ و تاریخ و بیانہ دلوں کب تک بے یعقوب ترانہ مراد سول سرتاجین یلانہ نہال رستگت من مکرانہ مدامہ مجلساں نامی زرانہ سہا و پتھر و مہمان و نانا دیہات کشورہ نام و نشانہ غریب و بے کسے پشت و نوانہ اب بلوچی بیم قوم سربرانہ سجد میری بگنگے خاندانہ قدیبی راجسی ولی برانہ سپہ پاکیڑو کلو تڑانہ وتی وقتہ گلو گبو گڑانہ ادوین دشمناں زہری مڑانہ بوقت دکہان برزا چرانہ ہزار افسوس ب یعقوب در گیانہ ستر مرد ببندیت فقر و شانہ بنندیت برسر تخت کیانہ وطا امسر بکان نوش روانہ اگر زورا بیجانت رستم زمانہ چو بہرامہ بی تیر و کمانہ
اگر نوبت بیت از آسمانا نتری کول ندرو جی و جانا نچاری تو آج ہو قاری غلاما اناگہ سر بکنت باد خزانہ نکن جستا چ باغ باغ خانہ گلے فلان بات ڈنا رچانا یلین یاقوب بسائلو چکرانا حمیل روچا سواری موٹرانا وتی بچو کسانین انبلانا جمالی ابکا چو نودی شلانا کسا چو چلو ابراہیم گتانا سر جادہ ببستا ناگمانا نیا یاقوب وتی فکر و انانا وتی شوق پدا ہاری ملانا توار کو تو پکان رادی شلانا خدنگی لگتا بچہ بجانا ملوکین عبد الرحمن نوجوانا زبادی چھوٹواں بوئی زرانا مدامہ مجلسان تیرو کھمانا عروسیان جوان شادمانا گلو گفسارگو شہد زبانا خلارنت مات نازیں جیو جانا دلو دینت بچ وتی سرد نوانا خیالہ ہچ نیا مرگ گمانا تناب سستا چ برزیں ریسمانا اگر مردی بیت داں زیادہ خرد مند وتی فکرہ بیجنت بہلور مانن بلے خبر مرگا رست لیستن دیگر چند تیارین ملکمیت کنت کوپگان جن بچارت کے چونکو تک پاکیں خداوند جمالی کے تگت آبو موبن دو دیمار رائے فلان رادی کتا گرند نیت معلوم منی جوانین خرد مند نحالین بچ کتگ تیران حمود جنگ نوابین عبد الرحمن منی جگر بند دلوں ستکت برجانا داگ پرزند شتابی گوستگند آر روچ دوستہ چند نی کتگ پیغام جگر جوشین نکوفن جمالی تو کتر سینہ منی جنگ بلے اگر راضی بیت پاکین خداوند ترا نندگ حرام باغ چہین مند کتا تو گو منارا ظلم و نارند نبی تل میوتی دوستی و بشکم جواب گردیت جواب نتابا برت حالان کو یاقوب جور جوابا نہ ترسان منتئی بیم و خطابہ نہ لڈا باچین مندا شتابہ منی نامن جمالی فقر شانہ اگر معلوم نئے منی خاندانہ منی ملک ہستن پنجگور جاودانہ مدام سیر سپہ من بات چہانا اگر کھائے کھنانگون صلح ترانا تو اگر کھائے من کھنانگون صلح ترانا خورشید حال من گنجے مکرانا حسدہ جنبتا گنگ بر خیالا جمالی پیش مدار بیمو کمالا مکن پیغام مدام کن رہ گدارا مدع بیما قدیمی شیر شکارا من نترسانتی پلچنو فوجی اڈالا تو مبن پہرا وتی روباہ ڈالا نورتا گرک شیر نورتا گرک سوگ ہجبر شگالا جمالی گر زرے توکا بنندے کلاتا بسترین کوہان ببندے اگر چو گریشگی شیرا بشندے یقین ڈیک دے گلگان نرندے
جماری برتگاں فوج بادشاہی ملی شاہ ملٹری کت رہنمائی چہار دور لگتا گاٹ و سپاہی بنند سنگراں تاکہ صباہی اجازہ نیست کسا دیر و جدائی خطر باز منا بردست گنگا خبرداشتہ دلا یعقوب زرنگا وطو چندے نفر سولین گولنگا دو دیمیگا دو چار بیتاں بجنگا یکی چو شیر یکی چو پلنگا نگوستا ساحت دور درنگا جمالی اتھگت یعقوب چنگا چو شکاری ایردا مانند جنگا سواری پھر کتک بر نام ننگا بدے واما مرو بیکش سنگا چوابا جہجتگ مرد کشنگا بگپتی دست دیر جنگیں تپنگا کنا مرگا ہلار یعقوب جنگا سپاہی گاٹتا نزدیک زنگا برنگیز کتگ شیریں پلنگا جتی لنکک زدے چوٹیں اٹھنگا درت کن زہسترین تیر چے پشنگا جمالی سرشت چے نرمیں پلنگا دو تیزیں ناو کی وارتک تو ڈنگا بزانکاری نکت زبرین حدنگا وطی دور داتگا ببی تواری بگتیں گوڈلین تیران بکاری جوانان پرتگا جاکو کھچاری درستین میتگان فریاد و زاری بمرتین انتی علی چوکو دواری دوین دستان دلے پشتا سماری بمرتین حق نپر یکجا قراری حسد و کینگان لیٹک چماری کدی بیاین دوبارہ دور باری گن یعقوبہ من دیان ڈیکو دچاری چھ دعا یکی کنا بورے ہزاری پدا برگشتگت یعقوب یلین شیر بگتیں مردورین میرا وتی بیر بیعت کے بروتی وشیں مکانا کمال خان بند کان شیرین بیانا بدے شیراب دست پہلوانا شتابی ساز بکن چنگو چگانا ببر اودا منی وشیں سلاما منی شیرہ بدے میرین اماما نہالن سول یعقوب نشانہ اسحاق شاہی تھبین دست کھمانا عزیزین سنگت و بیلان تماما من دوبر زندہ کتر یعقوب ناما نہیبان شور دیان تیزیم بہانا رسان بمقصد جاہ و مکانا بترین قصہ دہمی بیانا کجا بار رسیس نام و نشانہ وجہ یہ خستہ چمدہ چھے عوام بھی پر دہمی شروع کن باروں دہمی چھے اسی شیعو پہلوان بشان گشوکین دست کھنبیلا بیار ذرین روحانی بترین لنکوکان سیمان سمار ساز بکن شاگا مروچی چس بکن وشین توار بر دل و صدق و یقینا زیمل سوزی درار نندگا نیلت منارا اگوستگین دور حلال زیادہ افسوس کھایاں بش بش و گلانے ملال دل منی زورتک زہیران برتگی ہوش و قرار ہم چشے بیتے منارا کے ساحتی گنڈے مدار گفتگوں من پنجگا کل کے تچوکیں پر جوہار پرتگوں ذرے قلم بر پشت کرتاسا سوار نقش چنک مرواردان تو زرگری سخت گوہار قائم کتا من وشین حکایات بر نہنگیں شیر شکار میرین یعقوب مرادت دل مچندیر زردوار سرزمین مکرانہ جگستگ نام و توار
داد و بخشش و سہایا شادتت مسکین وار گون وطو بچان گرانت برات و ہم شیرین بہار دل جمین قوم و سپاہی گونتاں بر وقت کار بر اشارہ بندتاں آ دشمنانی زہر مار من گورا گور کشتنت کیچی چکن دوچیں قطار کھو پگا لونچت نفس گیر گن پریکگا سستم تلار شان شاندارت مدامہ تیزتی دے میں ستار ہیچ نیا دور خیالاں کی چونکم تین روزگار بزانتا رتگ لوحا قلم بر قدرت پروردگار افسری نامت جمالی بیتگت میرا دچار فوجی گونت بادشاہی با تمامین احتیار من کساچ چھلوا گرم کشگا لگت لوار تیسرا پیشکف جمالی زرتگی گرانے میار بچ یعقوب شہید کو وارتگی زہرین دپار چھ وابا سہماری گڑے تا زرتگت نیشان توار دارگا پیم نبیت آ حجدہا پروش مزار بستگی دشمن دشوکین لانک دیر جنگیں کہار ہم دلین بیری بزرتین چوٹ بروتین سیو چھار دیں پرا مندہ روانک بیتگت آشیر شکار ہیچنا کت رہا جوانان صبر مولشت و مدار شانتگت میرا نظر با لشکر فوج گبار بستگاں سنگر دودیما بومو گرزیں حسار وقتگو وابن جمالی گون وطو چوکو دوار دفتر تحصیل دیما پر کتگ میرا توار وارتگے آروچ جمالی منی دستکشو سوری نحال اتگا مرچی بواما زید کنو دیروں مدار جہجتر شیرین جمالی دموہ ندات دیوگوار گشتگت یعقوب کو بیلان نی مبے دارو مدار ایر کتاں پیش گداران مہروے داتاں قرار چو بشی ڈال ترمپین رگامان زرتگا تیران توار گونتاں تو ورنا ملوکین آ دلیرین بیل یار دنز و لاٹور و مجابت میر جمالی دوار پلٹان و فوج نیت کانت جان پداہین جان نثار دو سہی تیر ہوائی داتگت رندہ توار برگل و شادان بگشتین دشمنانی زہر مار گفتگت میراوتی بیر مادری شیر ہلار ایری کت نام جہانا سرگزشت یادگار گوشگرت بیلان کے وستنت آپیسری گین محساد بزام بچت چے مرگا جمالی قدرت رب کمال نندگا آرامی نیلی زال و بچانی حیال داتگا دوست و رفیقان بے حسابین ٹوک ٹھال بزام تر رگین دنبال میرا بیت تاں بیے دستا بوار تر رگین دنبال میرا تاں بیے دستا بوار خالق فرمان و حکمہ موت خیت وقت قرار پر یقین مردہ بزانت آ نکم دار و مدار گریشگی شیران پروشان جنگل گرک و شگار لاشہ ایرت ہمودام پانگت روباہ ڈال ایرتان تاریخ کتابان پیش داستانان بچار گوستگان خرن بی حسابین آکلان داتا مثال نی بیاوشل خانین اگازی خوش صدا و بلبلین ساز بکن چنگا شتابی کشت راگی زیمولین من با یعقوب خیالان گال وشتن حمدلین چست بکن وشین زہیروکان با سیمی سنلین دل منی جوشن مروچی بیلو گارن امدلین من ترگا میرا نگندان ارس ریچان گلگلین بزام وستگا 9 سال حسابا منی میر فراموشت یلین بیر بلوچی لکہو داغن با وقت آہرین چو نزاتی ترگن برمن جمالی مزورین شور کتا یعقوب یک روچے دیم با شہر میزر
دیمتری کارا نیت معلوم غضب حیبت گرین دست دیر جنگیں تفنگی ایر کتک دشمن چرین زرتگی میرین خدا بخش ابن بالاچ مہترین برگلو شادان درت کگ میر منی ناما ورین نشتگا فرمان جیپا شیرشکار دانش ورین گوستگا کیچا بشادان زرزوال پرتو کلین کولواو جانوان پرشتا حبر سوج آورین قاصد رب تک بزدی حالی برتک بیدرین بزن نشتگت بر اطلع پوستا جمالی افسرین حال و احوال صحیح کت راز داتن ظاہرین رب تگت یعقوب کراچی شہر و شاہی بندرین گولتی گومت خدا بخش ام رفیق و ہمدرین سائل کت گون دوست بیلان سند و ملیر میزرین گوک و گوسپندو بزرتا لوری کرتن کاملین زیتیا گوستک شلانا آ کراچی حیبرین سربرندن جیپ راکٹ نوجوان ناما ورین حب و بیلوان گزان بیت میر منی بی درورین لک ماد بندین حسارا آ ملان دریا ورین ملتان شہکور ملوکا پٹو ہنار دوسرین جاوا ات کا شلانا داشتگی من اوٹلا گونتی شیرین خدا بخش بل راہی داتا پیسرا یو کو تنہا یہ روچی وطن میر سر نتابین چیبرا مغربا رند تہاری وقت شام خاطرہ نظام پیسرا ات کا جمالی داشتگی راہ سرا شک نیت یعقوب کلنگین بے گمانا ظاہرہ پادگران بیتیں جمالی اتکا دیما ترا چادری پالوش کرتگ تانک پادان سرا زدیا نزدیک بیت کن دیم پماشی مدرا وارکتگ یعقوب بحیبت چو میا دار یگورا توقعے چو تیزکائے چی لوٹے میں گورا چستا اشتاپا جواب داد سرنتابین ویجرا کار منا ہستن ضروری یعقوب پرتی ایشی سرا توار کتک شومین وطاسا دست جمالی افسرا لگتا ناوک بخاری سرنتابین محترا واو افسوس کی گونیا دست تفن پر جوہرا دستی حالی کت ہمیں روچ حکم شاہین قادرہ ہنچو شاہینہ برنگیز کتک دنگے نرا ہر دکین دستی پتا تک چو گشادین روح گرا کب تگاں پشت زمینہ آدوین ور پگورا جزم گوڑین تیران بگتین شیر چو میرین کمبرا ہم چو ملین دادشاہا نیلگے ناما ورا بال کتک سایہ چکھٹا ہم تو صدق و ظاہرہ جنت حورا ببرتین روح من حوض کوثرہ گورتگ اکارین رگاما برتگ جمبرا رمبتان شہکور گیابین آب برتگ منظرہ پرشتگا قوم کلات چه سر بلندین کی ہورا پرشتگا قوم کلات چه سر بلندین تی ہوران دنز لاتور و مجابیت میں گیابین مقران لگتا فریاد زاری تی رفیق و ہمسران سہل و دیوان و بنندان تحت شاہی کافران تبتگت راجان پریشان دل غبارین سرسران قوم بیلا تاں بسولی براہوی ناما وران ماننے مردم بلاہین کوٹ نقشین گوادگران بلے مجلس و دیوانان کے نندان یعقوب تی نام آگران چورا و مسکین گریوان کپتگان در پر دران یعقوب تی مرگ خیالا واو زارن ڈنگران اسبز و گوروندین کہیران تاک رتکن زامران تی بچو گرگونگی نحالان چو لواران لیموران قوم نزدیکین عزیزان بہما روچان زران
تی مہری گون سنجو عراقان بستگو بیڑے بران گونتاں کاری شریکان من ہما زیدہ چران ہیچ کسی واسطہ یہ نسہران گر بندان زنزران آوتی وانتکار لوٹان ہمچو ماری سرسران یہ درست کو یعقوب حیالان گردشو بشن وران گوش گرت گڈی بیانان میں رفیقو ہمسران عبرتا بیارت چھ ربا حکم پاکیں لائزال موت یقوام میں سرا با قدرت رب کمال سول منی سبزیں زرل بیت بلے من بنی رستا نحال کھنٹ پالوش کو دوبارہ برد شتان سبزیں چنال سولی سالوں کے امام جگستگ نام و توار فکر و تاثیر و خیالان جان فداہین جان نثار راج و قومانی سرو کا سر بلندین شیر شکار باسکنی جوانے اساق آ دشمنانی زہر مار من دپا سہن حسابت مجلسانی در گہار پنجگو باسکت امام پنجگو باسکن امام کج نہیں بر وقت کار داشتگان تم مردان بخوبی تو رو لجو میار کسترین راتی اصیلن عشق تک ربا توار عرض منی ایشن فقیری بردر پروردگار مرد بنجہبات مدامہ سبز و آباد و بہار وجدل و شادان بباطن برات ناخوب و گہار قوم و نزدیک جگہ سود و رفیق و رہگدار از چد و دیما حلاسن قصوان گپاں تمام از چد و دیما حلاسن قصو گپاں تمام دعاگوان وقت ہمیشہ بر اساق و بر امام من نیان ہیچ وقت فراموش دعا لوٹان المدام شہوتیں تنہا قرارن نیستن قدرت بندگان گونڈ بگرگالان کمال خان پشت نداتگ آکلان نشتگان گپ و خبر آپیسری دانشوران سرمجن حشکیں پلاران مشتان جوہان عادلان شور مدے کلکا بخیبات گپ گوشتان بلبلان بوہ آواز و صدایان ہور مکن گون شانتلان کم منتی علم روانی من کتاب و دفتران یہ وجہ یعقوب شیرت و ہر کسی اگر کسی مردم اگر یعنی بجنگ یا بچشیں کارانی توکا جنگ بی لائکن آ چوک کو آبرات آ پشپدی مردم و کسی مردمانی واسطہ تاریخ با آخرہ بلی یہ بکن تاریخ بدست شورانیاں یعنی شہران تیار بکنائیں تو ہر دیوان و ہر مجلسہ اشانی نام بلی زندگیں تا دنیا ہست بلی زندگیں ہنچیں بلوچ یعنی گار موی و مفت موی ری ہنچو یہ پا قدرتیں وجہ دل ہر کسی کاشی بلے یہ پا قدرتیں بجا علی بجا جاب کے دور میں اپنا شاید رکھتے ہیں چارن یعنی آپ